كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير على خير. مرحبا بكم في وصفات ولادي. اليوم غادي نقدم لكم واحد الملفاي باسهل يعني طريقه اللي كتقدروا ديروها تصاوبوها في الديور ديالكم. الاطفال ديالكم يعني تبرعوهم بشي حاجه سهله. اذا عندي الورق نتاع لا بات فويتي، خصني ثلاثه ديال الورقات، ثلاثه ديال لي بات فويتي. انا درت غير تاع الكوميرس. وعندي هنا الفلون باتيسي اللي حتى هو كيتباع موجود، والحليب. فوالا داكشي ما كان، يعني مشيت شي حاجه غير لي بات فويتي والفلون باتيسي والحليب. هنا خصني ثلاثه، كل وحده غادي نديرها طيب بوحدها، يعني تكرمل باش تولي فيها الفويتاج، ونطيب وحده بوحده ونحطهم ونولي معاكم. Donc voilà les filles, bonjour, j'espère que vous allez toutes bien aujourd'hui. Voilà les filles, donc comme je disais, on va faire un millefeuille. Donc il me faut 3 pâtes feuilletées, et puis là il me faut le flan pâtissier, du lait. Donc c'est un millefeuille très facile à faire. Donc je vais commencer par faire pâte par, enfin chaque pâte je vais la faire, je la passe au four pour avoir le feuilletage, et puis je vous montre tout ça en détail. Donc voilà ma première pâte feuilletée, piquée avec une fourchette comme ceci, pour avoir quelque chose de plat en fait. Pour faire mon premier feuilletage, donc je la pique comme ceci avec une fourchette. Ensuite je vais poser quelque chose de lourd afin d'avoir quelque chose d'aplati. Puis voilà, pour que la pâte reste plate, pour avoir un bon feuilletage. دونك كما راكم تشوفوا درت لا بات فويتي الاولى، يعني انا درتها غير بالكوميرس، هذه نتاع الكوميرس اللي كنشريوها موجوده، تقدروا تخدموها في الدار ديالكم. تشدوا واحد الفرشيطه تبقاو تطيو عليها هكا، وغديروا شي حاجه هكا، شي سميخور فوقو، باش يعني لا بات ما تطلع لكمش، باش ديروا داك الفويتاج نتاع الملفاي. ديروا هكا كما راكم تشوفوا معايا. وغادي نجيب شي حاجه ثقيله نحطها فوقها، يعني شي سن ثقيل ونحطو فوقو ونديرو يطيب على 180 درجه حتى تطيب مزيان ونخرجها. Donc voilà, je vais mettre quelque chose de lourd, un autre plat par dessus, et puis je vais enfourner à 180 degrés pour avoir quelque chose de, un bon feuilletage. عندي لتر ديال الحليب، درت فيه وحده نتاع لا كريم باتيسير، وغادي نخلط مزيان مزيان. خلصت غادي نردو فوق البوطه تاع العقاد يولي كريم pâtissière. Voilà, donc j'ai mélangé le lait avec la poudre de crème pâtissière, et puis je vais mettre sur feu doux. كما راكم تشوفوا لي بات ديالي بثلاثه طيبتهم، غادي ندير لهم شويه السكر غلاس وغادي نرجعهم للفران pour les caraméliser. Donc voilà, j'ai fait cuire mes 3 pâtes feuilletées, donc à moitié, et là je vais mettre du sucre glace par dessus pour les caraméliser et les remettre à nouveau au four. Donc je prends le sucre glace et je vais mettre par dessus et les remettre à peu près 5 minutes chaque pâte au four. دونك كيما راكم تشوفوا راني درت لي سكر غلاس، درت عليها السكر غلاس، وغادي نردهم باش يتقرمش شويه. دونك جي saupoudré de sucre glace et je vais le caraméliser au four. Voilà. كما راكم تشوفوا غادي هي لا كريم باتيسير بردت. عندي 3 ديال هاد لي بات فويتي. دونك درت هذه الاولى حطيتها، غندير فوقها لا كريم باتيسير، وغادي ندير فوقها واحده اخرى وندير لا كريم باتيسير ونزيد. يعني اول حاجه يعني تحطوا الاولى هكا ولا شي حاجه على شي طبسي ولا شي حاجه، وتبديو ديروا بلا كريم باتيسير فوقها، ديروا مزيان وتبقاو ديروا وحده فوق وحده. Donc je commence, je prends une assiette ou quelque chose comme ceci, puis je vous commencez à étaler la crème pâtissière par là au-dessus. Ensuite vous remettez la... Bon, je vais déjà commencer par mettre la crème pâtissière et je vous montre au fur et à mesure pour bien comprendre.
Voilà la première couche de crème pâtissière sur la pâte feuilletée. Ensuite, je rajoute la deuxième pâte feuilletée comme ceci. Et je refais la même chose. Donc, l'oula درت la pâte feuilletée, درت la crème. Ensuite, ندير la pâte feuilletée الأخرى اللي كرملتها حتى هي. وغادي حتى هي نعمرها بلا كريم باتيسير. يعني لا كريم باتيسير غادي تكون على جوج خطرات، في الأولى وفي الزوجة. إذا كيما راكم تشوفوا الطبق الأول درتو لا كريم باتيسير، والزوج لا كريم باتيسير حتى هو، وبقات لي وحده اللي غادي نديرها فوقها، وغادي ندير لها هذه لو كلاصاج. نجيبها ونحطها فوق، يعني كاين 3 دابا كاع في حجم واحد. هذه التاليه كما راكم تشوفوا معايا، غنصاوب الجناب وغادي ندير هذه الفوقانيه غندير لها لا كريم لو كلاصاج. دونك لو كلاصاج درتو بسكر كلاصي، وغادي وجدت الشوكولا مذوبه اللي غادي ندير لها دوك يعني داك الديكور تاع الملفاي. فوالا كما راكم تشوفوا كاينه الاولى وفي الوسط كاين الكريم باتيسير، درت الزوجه درت لا كريم باتيسير، والثالثه غندير لها الكلاصاج. Donc voilà, en 3 parties, les 2 premières parties avec la crème pâtissière, et la dernière ça va être le glaçage au sucre glace. الملفاي ديالي هو هذا، غادي نبدي نقطع معكم. بديت بعدا كنقطع ديجا باش نقطع واحد المونصو باش تشوفوا كيفاش كيجي من الداخل. Donc voilà mon millefeuille, j'ai mis un peu d'amandes effilées autour. C'est lumière, je crois. Voilà, et puis vous pouvez décorer comme vous voulez. Là, je prends, je pose dans une assiette pour vous montrer. Voilà. Ceci. Donc le millefeuille c'est celui-ci. Et là, j'ai découpé un morceau pour vous montrer le feuilletage. Donc, on a un bon feuilletage, vu qu'on l'a caramélisé. Donc, ça nous donne ceci. Voilà, le millefeuille de ce jour. Voilà. J'espère que vous allez aimer. Si vous aimez, n'oubliez pas de liker et de partager et de me laisser un commentaire. فوالا كما راكم تشوفوا الملفاي ديالي هو هذا، بديت قطعت فيه، درتو بالشوكولا والكلاصاج. كما راكم تشوفوا لو فويتاج ديالو كيجي زوين كما هكا. لحقاش درت له الكراميل كما وريت لكم. وها راني قطعت واحد باش تشوفوا مزيان، يعني كتشوفوا ديك لا كريم باتيسير ويبان داك الفويتاج مزيان. انا درت له الشكلاط، كنت غادي ندير غير بالكلاصاج غير بلو سكر، واخر لحظه بدلت درت بالشكلاط والكلاصاج درت به داك هذاك لي تري دوك الشراط باش كيجي بحال الملفاي. فوالا نتمنى تعجبكم هاد الوصفه تاع الملفاي تاع اليوم. وإلا عجبتكم ما تنساوش ديروا لي لايك وتخليو لي واحد الكومونتير وبارطاجيو مع الاصدقاء والاحباب. فوالا نتمنى يعجبكم هذا الشكل ديال اليوم. كما راكم تشوفوا ها هي لا طارت كامله، درت لها لاموند ايفيلي اوتور، مي اللي ما بغاتش دير لاموند ايفيلي ما ديرش هذا اللوز مهرشش هكا. فوالا نتمنى تعجبكم هاد الوصفه تاع اليوم. وإلا عجبتكم ما تنساوش تبارطاجيو مع الاصدقاء والاحباب وديروا لي لايك فوالا نتمنى تعجبكم هاد الوصفه تاع اليوم، والسلام عليكم.